رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. ماشاء اللہ بھائی دوستانو برکت عطا فرمائے، بڑی سونی مسجد بن گئی. انتظامیہ دے تمام افراد اللہ تعالی جزائے خیر نصیب فرمائے، جنہاں نے اس دے بنان وچ تیرا کی نام ساجد خاص ساجد ساجد کا والد بڑا ساڈا خادم ہوتا سی، اللہ اس کو کری کے رحمت کرتا، بڑا خادم سی ساڈا، محبت کرتا سی ساڈے نال، انہوں نے مسجد نال بڑی محبت سی، مسجد دے پہے کٹھے کرتا سی، فوجی صاحب تو عزیزو اور ساتھیو، جنہاں نے مسجد بنائی ہے، مسجد نال معاونت کیتی ہے، اللہ تعالیٰ انہاں نوں برکت دے. مسجد بنانا کمال ہے، لیکن ان دے وچ آنا اس نوں وی وڈا کمال ہے. تو چونکہ محرم دے ایام میں، تو اس اعتبار نال ہی چند گزارشات بھی پیش کراں گا، اور آخر وچ تاریخ کربلا بھی تھوڑی جی بیان کراں گا. عزیزم، میں بندہ ناچیز آخر کی بات، نو مرتبہ حرمین شریفین جا چکی، پہلی مرتبہ میں حج تے گیا 40 دن واسطے، پھر 28 دن واسطے، 21 دن واسطے، 15 مختلف حج آ جاتا، اور جو کوئی محفل نہیں ہوتی مگر جمعے دے اجتماعات ہوتے بڑے بڑے بڑے، انہوں نے بڑے غور نال خطبہ سنن دی میں کوشش کی. نو مرتبہ کی حاضری میں درجنا جمعے پڑے گئے تھے، میں ایک مرتبہ بھی اس جگہ پہ خطبہ دینے والے علماء کو آل رسول کی مناقب وچ ایک حدیث بھی نہیں سنی. وہ نتیتی ہوئے گی، میں نہیں آتا نتیتی ہوئے گی، لیکن اس جمعے تو میں نہیں سا اتھے. چلو ایک گواہی ہو گئی کہ بائیاں سالا. اچھا میں یہ عرض کرنا، اہل سنت دیاں 6 حدیث دیاں کتاباں نے بڑیاں
صحیح بخاری، صحیح مسلم، سنن نسائی، سنن ابن ماجہ، جامع ترمذی، سنن ابی داؤد، چھ کتاباں چھ دیا چھ وڈی پڑھ لو، کوئی کتاب ایسی نہیں جہدے وچ ساڈے بزرگاں نے آل رسول دے مناقب وچ احادیث نہ لکھیاں ہوں، ابواب قائم کیتے الگ، تو احادیث وچ الگ ابواب قائم کیتے، اور اس جگہ تے حضور دی اہل بیت دا تذکرہ لکھیا ہوا ہے۔ مطلب یہ بھائی جی اسی کوئی بیان کرتے ہیں کہ یہ نہیں بھائی مطلب اگھڑنے ہیں نویاں نوز باللہ، رسول اللہ نے ارشاد فرمایا من کاذب علی متعمدا فلیتوضا مقعدہ من النار، جڑا بندہ جھوٹی گھڑ کے گل میری طرف منسوب کرے وہ جہنم میں جہاں جھوٹ تو نہیں نا اسے ہے، پتہ نہیں کی پرابلم ہے وہ جڑے سنگی نے یہ بیان کہ بیان نہیں کرتا، بالکل نہیں کرتا، صورت حال نہیں پتا ان کی پرابلم ہے۔ اچھا یہ میں شیاب نہ لینا، ویسے تجھے مشکات پڑھ لو، المستدرک للحاکم پڑھ لو، الوافق الوفیات پڑھ لو، وفیات الایان پڑھ لو، شجرات الذهب پڑھ لو، اور کچھ نہ سمجھو تو حضرت علی صحابی تو ہیں، امام حسن تو حسین صحابی تو ہیں، لیکن انہاں کدی بھی انہاں اہل رسول دا اہل بیت دا ذکر نہیں کیتا۔ پھر مینوں کربلا جان دی بھی سعادت نصیب ہوئی، میں کربلا جا سوشل میڈیا دے ذریعے ایتھے بھی دوست احباب دے ذریعے بھی سندا رہا، انہاں کدی بھی رسول اللہ دے صحابہ دا تذکرہ کیسی بادشاہ جنہ رسول اللہ دا کلمہ پڑھیا ہے سب تو پہلے جانا قربان کی، اپنی ہر چیز حضور تو وار دیتی، دانا من دھن آل اولاد، رسول اللہ دے وفادار صحابہ جنہ دی عظمت اتے قرآن دیا گواہ، انہاں بیلیاں میں انہاں دا نام ملیا۔ میں نہیں سنیا جی تھوڑے کو کسی سنیا ہوئے وعدہ بنا لیں ہو سکتا ہے لیں، اور میں نہیں سنیا وہ کسی مجلس سے صاحب کا ذکر بھی ادب نہ ہو، میں تو آتا وہ نہ ہی کرن تو مہربانی ادھر چلو نہیں کرتے ادب کرتے بولتے ہی نہیں، میں کوئی فرقہ والا نہ گفتگو کرنا میرا من نہیں ہوں، ویسے تھوڑے تجزیہ کر کے تھوڑے اگے رکھنا، انہاں صحابہ دا کبھی نہیں کیتا، انہاں آل دا کبھی نہیں کیتا۔ واہ میرے سنی بھائی، اللہ تعالیٰ کیسا سونا عقیدہ دیتا ہے، سنی آل رسول دا ذکر بھی کرتا ہے، اصحاب رسول دا ذکر بھی کرتا ہے، اے اہل سنت دا درہ امتیاز ہے، اور انہیں وجہ پتہ کیا ہے، اے بنیادی چیز ہے، اس میں کدی بھولنا نہیں، اے جی میں جس سمے ریڑھ کی ہڈی ہوں، اے سنی عقیدے اے جملہ ریڑھ کی ہڈی ہے کہ اسی آل اور اصحاب انہاں واسطے نہیں بنے، اسی انہاں سارے حضور واسطے بنے، آپ کو سمجھ آ گیا، یعنی اگر تھی جملہ اور پیار نہ سمجھ لو تو گل نہیں سمجھ آ جائے گی، سنی کتنے کھڑے اسی اللہ ویکھیا، اللہ تعالیٰ تکیا حواس نہ اس کو محسوس نہیں کیتا جا سکتا، نہ ان سنیا جا سکتا ہے اللہ، نہ ان تکیا جا سکتا ہے، لا تدرک الابصار اکھ نو ویکھ نہیں سکتی، انہیں آواز نہیں سنی، ان تکیا نہیں، ان چھو کے نہیں ویکھیا، کیونکہ وہ جسم نہیں، حواس نہ اس کو محسوس نہیں کیتا، منیا ہے تو کس منوایا،
رسول اللہ تو ساڈا عقیدہ ایتھے وے کہ جویں حضور نے خالق نو منوایا ہے اونجی حضور نے ساڈے کول مخلوق بھی منوائی ہے اسی خالق نو اونج منیا ہے جویں حضور دسیا ہے آل نو بھی اونج منیا ہے جویں حضور دسیا ہے اصحاب نو بھی اونج منیا ہے جویں حضور دسیا ہے ازواج نو بھی اونج منیا ہے جویں حضور دسیا ہے غلامان بھی اونج منیا ہے جویں حضور دسیا ہے بھائی صاحب اسی صوفیان بھی اونج منیا ہے جویں حضور دسیا ہے گل مکائیے اساں سب تو پہلا حضور نو منیا ہے اگا جن بھی منیا حضور دی وجہ تو منیا جی سائیاں منوایا ساؤں جی ساری دنیا کی گل ہی ہے اِسی جس نو بھی منیا حضور سرکار دے وسیلے نال ڈائریکٹ نہ صحابی نے منیا تے نہ اسی کسی آل دے اگر کسی نسل کو منتے ہو تو ابو لہب تے رسول اللہ دا چاچا ہے بھائی صاحب دس پتر نے عبد المطلب جنہیں ایک رسول اللہ دے والد رسول اللہ دے والد دے بھرا نے ابو لہب بھرا ابو لہب تو ابو لہب قریشی ہے مکی ہے ہاشمی ہے حجازی ہے مطلبی ہے لیکن کبھی منیا ہے پتا اس اللہ بنو اسے ابو لہب نو سی نہیں بندے بلکہ اللہ فرماتے ہیں حمالۃ الحطب جو دوزخ دا بال چاچا حضور دا نہیں تو ساڈا نہیں بلال ابشت رہنا یہ حضور دا ہو جائے تے کعبے دی چھت تے کھڑا ہو جائے کیونکہ ساڈے منن دا معیار حضور جس حضور نو منیا اسا اون منیا جے نبی سونے نہیں منیا اون اسی نہیں منیا تو وجہ حضور دیکھو ایک گلزار میرا صاحب بیٹھے نے ماشاء اللہ سبزی والے بھائی صاحب انہیں کوئی کسی جا گئے ہو ساریاں سبزیاں دے نام لکھ دیو لیکن جدو کدو دا لیں گے آدھے ہو کدو شریف دنیا اتنے بڑے شہر لندن نیو یارک ہے کہ نا ٹوکیو بڑے شہر پر اچھا کبھی کسی نال شریف لکھیا ہو لیکن جدو مدینہ آ گیا مدینہ تو کسی کچھ ایک کوئی بلڈنگاں تو ہوتا گیا بڑیاں بڑیاں نے انہوں کا سٹرکچر بڑا اچھا بنیا ہے اتنے پہاڑیاں نے اتنے آبشکار نے تو بڑے خوبصورت مناظر نے وہ شریف نہیں تو مدینہ کیوں شریف ہے تو اسی آخیں گے بھائی صاحب وجہ ہے شرافت بلڈنگ نہیں اتنے رسول اللہ نے حضور نال نسبت ہو گئی ہے مدینہ شریف ہو گیا ہے آپ کو سمجھ تھوڑا ذہن سفر تھوڑا ہو رکھے کرو میں آپ کو ہور اگے لے چلتا پیرا میں چلتا تو ہٹے سارے جوتیاں نے اٹھے باہر پہ یعنی جس بچے کوئی دکھ واقعی نے تو سکتا ہے جوتیاں جدو ایتھے لگا ہوگا نشا جڑے بچے تو مرضی پوچھ لے آ کے تو نہ کھائے نہ لائن شریف تو بھائی ساتھ ساتھ سلا سے سمجھ چاہتا ہے عام جتی جتی ہے لیکن جدو حضور نے قدمہ نہ لگ جائے پھر جتی نہیں رہی پھر جتی نہیں رہی ہون نالین شریف ہو گئی تو بھائی صاحب یہ تھوڑی عقیدہ سمجھ چاہے کہ جیڑی قدمہ نال لگے جیڑا عاشق سنی اس نالین کو دل تے لائی بیٹھا ہے وہ حسین کو کتنا مندہ ہو سکتا ہے بھائی صاحب آپ نے مسئلہ سمجھایا کہ نہ جی جیڑا سنی نقش نالین کو دل تے لائی بیٹھا ہے وہ سوچنا چاہیے نا سجنا جی نالین شریف ہے نالین شریف ہے اور اس کرنے نہیں بعد سکھے کہنا ہے سنیاں یہ بنایا یا فروق آباد والے بنایا یا خان گڑھ ڈوگرہ والے بنایا نا قاضی یاد رحمۃ اللہ علیہ فرماتے ہیں من قال لنال النبی ویل یکفر
قاضی عیاض فرماتے ہیں کہ جو آدمی رسول اللہ سرکار دی نالین شریف تصغیر دسی کے نال حقارت نال پکارے او بندہ اسلام دے دائرے تو باہر ہو گیا، مسلمان نہیں گیا، کیونکہ سنیت دے اندر اسلام دے اندر حضور دے قدماں نال لگن والی نالین دی توہین وی دین وچ نہیں رہن دی. من قال لشعر النبی شعیر یکفر، حضور دے بالا مبارک دی توہین. اے ادب والو، اے پیار والو، قدر و شریف کہنے کی وجہ کیا ہے؟ کو حدیث پاک کے چاہے ایک درزی نے حضور کی دعوت کی، حضور تشریف لے گئے، اس نے قدو گوشت پکایا تو پیالے میں قدو بھی سی اور گوشت بھی، تو حضور پیالے میں کنارے نالوں گوشت اٹھا کے تناول فرما رہے سن اور قدو رو گوشت اتنے عملاً ترجیح دے رہے سن. تو عاشق نے سمجھیا کہ حضور نو یہ پسند ہے، حضور نو یہ پسند ہے. اے باقی ساریاں سبزیاں بھی سونیاں نے پر اے ہن بھائی شریف ہے. اچھا اچھا میں آپ کی خدمت وچ عرض کرنا چاہنا، حدیث پاک رسول اللہ نے ارشاد فرمایا فضل عائشہ علی سائر النساء کا فضل سوری علی سائر الطعام او کما قال النبی. حضور نے فرمایا عائشہ عورتاں کو انج فضیلت والی ہے جویں سوری کھانیاں کو فضیلت والا ہے. تو بھائی صاحب جڑی قدماں نال منسوب ہو جائے یہ نالین شریف ہے، تے جس مائی صاحب نال میرے نبی دا نکاح پڑھیتا ہے وہ عورت کتنی شریفہ ہو سکتی ہے. میرے معزز حضرات بگرامی قدر سنگیو، ساڈے کول تے معیار ہی ہے، ادھے اتنی میں گفتگو کر رہا ہوں. اج دا یہی سبق ہے منیا سی حضور نو، اگو حضور دی وجہ تو منیا. سنو رسول اللہ آپ کی شادی حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا ابو بکر صدیق دی بیٹی دی بیٹی دی اماج اور کتنیاں حضور دیاں بیویاں نے، نو بیویاں نے رسول اللہ دی. جب حضور مثال فرمایا تو نو بیویاں ازواج مطہرات حضور دے گھر سے، اور اللہ قرآن نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، کوئی دنیا دی عورت نبی دی بیویاں دے مثل نہیں ہو سکتی. فرمایا کوئی عورتیں نبی دیاں اگر میرا نبی تم طلاق دے دے تو چنگیاں عورتیں اللہ اپنے نبی دے دے. تو پہلی ایت اس طرح آیا کہ نبی دی بیویاں دی مثل کوئی دوجی اچ آیا جی نبی طلاق دے دے تے تواڈے نال وی چنگیاں دے دے گا، پھر اگر انہاں نال چنگیاں ہو رہن تو پہلا کیوں نہیں دتی؟ تو جواب آپ یہ دے دے کہ دا مطلب اے وے کہ جنہ چے او نبی دے نکاح چ نے انہاں چے او کائنات وچ سب تو افضل نے، تے جی حضور انہاں طلاق دے دین تے کوئی اور نکاح چ آ جان انہاں سارے تو افضل ہو جانا ہے، کیونکہ کمال عورتاں وچ نہیں نبی دی نسبت دا کمال ہے. اب نو سمجھ آ گئی نا؟ یعنی جڑی شے حضور نال نسبت رکھے او بے مثال ہے، جڑی نسبت تو ہٹ جائے وہ دی گل نہیں کوئی. عزیزانِ محترم وغیرہ میں قدر سمجھے، ابو بکر صدیق کی بیٹی حضور دی بیوی، ابو بکر صدیق کی بیوہ علی دی بیوی، ابو بکر صدیق دی بیوہ، ابو بکر صدیق مثال فرما گئے تو انہوں نے بیوی نال مولا علی نکاح فرمایا،
ابو بکر صدیق دے بیٹے عبد الرحمن دی بیٹی حفصہ امام حسن دی بیوی ابو بکر دے بیٹے محمد دے بیٹے قاسم دی بیٹی ام فروہ امام محمد باقر دی بیوی چار سردار ولیدے نے ابو بکر صدیق دے گھر سجنا تو تسی کہہ سکتے ہو کہ تسی کی آندے ہو کہنا کی چاہندے ہو میں کھڑا پاجی کہنا اے جانے نبیاں دے سردار دی شادی او تے کی ولیاں دے سردار دی شادی ابو بکر ال کی سیدہ دے سردار حسن پاک دی شادی ابو بکر صدیق ال کی تے اماماں دے سردار محمد باقر سردار نے بھی شادی ابو بکر صدیق ال کی تھی اے دا مطلب ہے کوئی جوڑ برابر دی ہا کمی نہ ہے عرف ساڈے وچ سمجھ کمی آ کیوں دے وہ تو کپڑے دا کم کرتے ہیں نہیں کہ باجی سن نہیں پتا وہ کم کی کرتے سن یہ پتا ہے رسول اللہ سرکار نے ابو بکر کے بارے فرمایا حب ابی بکر کا شکر ہو واجب علی امتی ابو بکر نال محبت کرنا میری امت تے فرض ہے میں کہ پتا توجہ ہے آپ کی اور میرے نبی پاک بھی آل اطہار دوستو میں اپنی زندگی وچ جتنا عرصہ میں نے پڑھ دیاں تو سن دیاں ہو گیا ہے میں اس نتیجے تے پہنچیا کوئی بندہ اس وقت تک رسول اللہ دا تے اللہ تعالیٰ دا قرب نہیں حاصل کر سکتا جس وقت تک آل رسول دا محب نہ ہو جائے اور میں تو کسی اور بندے کی گل نہیں سنا رہا میں تو ابو بکر کی سنا رہا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مولا علی نال ملے تو تبسم فرمایا الریاض النظرہ کے اندر حدیث موجود ہے حضرت علی فرماتے ہیں ابو بکر پیارے کیوں مسکرائے ہو قال ابو بکر سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو يقول لا يجوز لأحد على الصراط إلا قطب له علي الجواز ابو بکر فرماتے ہیں یا علی میں مسکرایا اس تو کہ میرے نبی نے فرمایا ہے کوئی بھائی دا لال اس وقت تک پل صراط تو پار نہیں جا سکتا جتنی دیر تک انہوں نے علی دا لکھیا ہوا پروانہ نہ مل گیا جتنی دیر تک علی لکھ کے نہ دیں گے کہ بندہ ٹھیک ہے اتنی دیر تک بندہ پل صراط تو پار جا سکتا میں اسی بھی سنیا ہوا ہے بڑا مشہور ہوا ہے یہ مولوی صاحب نے وہ اپنے آڈینس سنن والے سامعین کو پہ دس دیا ہے کہ علی نو حضرت علی نہ کیا کرو مولا علی نہ کیا کرو وہ بندے بڑے حیران پہ ہوں گے وہ پہ فرمائیں دے آئے کہ اسی حیران ہوں گے پہ ہو حدیث شریفے چاہے ہے مولا میں نے کہا بھی آبی واہ مولوی صاحب نے ساری عمر ہزارہ تقریرہ کر کے پچھلی عمر پتہ لگا نبالی صرف حضرت علی نے مولا علی میں یہ کہا کہ چلو یہ بھی چنگا ہوا ہے شکر ہے پتہ لگ گیا نہیں بھی ابھی مولا بڑا عجیب مسئلہ ہے بندے آتے ہیں کہ شرک نہیں ہوتا میں کیا بھلے مانا شرک کو حضور زیادہ جان لے یا میں یا تسی سکے حضور میں کیا سی کہ منی حضور دی وجہ تھی انہاں فرمایا اللہ مولا منو ایسا من لے انہاں علی دا بازو پھڑ کے فرمایا جس کا میں مولا اس علی مولا ایسا من لے لیکن ایک فرق ہے اللہ مولا لائق عبادت علی مولا لائق عبادت نہیں مت کچھ سمجھے علی کا مطلب علی مولا کا مطلب لائق عبادت نہیں لائق عبادت صرف ایک ہے اللہ تو سوا کسی کو لائق عبادت سمجھنا شرک ہے اور اللہ فرماتے ہیں واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا اللہ کا کسی کو شریک نہ بناؤ مگر حضور سب تو زیادہ کائنات شرک نو جان دے توحید نو سب تو زیادہ حضور جان دے لما نازل رسول اللہ
النبي صلى الله عليه وسلم غدير خم اخذ بيد علي حضور خم غدير تے تشریف لائے تو علی پاک دا ہاتھ پھڑیا اور ہاتھ بلند کر کے فرمایا الستم تعلمون انی اولی بالمؤمنین من انفسهم قالوا بلى حضور نے فرمایا جان لو نا میں جاننا تو بھی تہاڈیاں تو بھی زیادہ قریب ہاں صحابہ نے کیتی ہاں یا رسول اللہ رسول اللہ نے ارشاد فرمایا من كنت مولاه فهذا علی جن مولاه جس کا میں مولا اس اس دا علی ہوں يا نہیں باجی اسی تے اپنے گھراں وچ پہلے اکھاں کھول لیا تے سنن لگ لیا نعرہ حیدری یار آج کل نہیں کل بھی بنے ہیں تے پرسوں سیکھے نا ساڈے گھراں وچ الحمدللہ ساڈی مساجد وچ ساڈے قاری ساڈے حافظ ساڈے علماء سن سکھاوندے آندے نے کہ حضور نے فرمایا لا یحب علی الا مؤمن ولا يبغضه الا منافق علی نال پیار صرف مومن رکھدا ہے اور علی نال بغض منافق ہون دی نشانی اللهم وال من والاه عاد من عاداه یا اللہ جڑا علی نال محبت کرے تو دے نال محبت کر جڑا علی نال بغض رکھے تو دے نال بغض الحمد لله رب العالمين ساڈا ایمان رنگیدا ہے ہم روز ازل سے نانا جی اسی اٹھتے بیٹھے
يسألوني عن قتل زباب
فرمانے عراق والے بندے میرے تو فتوا پوچھتے ہیں وہ مکھی مار رہی ہے یا نہیں یہ خود بندے نال عادت ہوتی ہے وہ مسیتے آ جائیں تو مولوی صاحب وہ نہیں مار رہے ایجلے بند چھوٹیاں چھوٹیاں آڑا ہوئی ہیں خود امام مسجد روپائی صاحب آن پائے ہیں مولوی صاحب کی میں مسئلہ ہے مولوی صاحب آئی تو اسی تھوڑی نہیں شلوار روپا کیتی ہے یہ تھوڑی نہیں تھلے کیتی ہے یہ ہے کسی دو منٹ بڑھا نماز بڑھا چھڑی ہے ہے کسی دو منٹ بات کیتی ہے ان سا باشروں صاحب کوئی نہ ان سا پوٹیاں چھوانی کوئی نہ ایلا پکھا کو نہیں چلتا او پڑا چلتا رہا ہے بندے اٹھ جائیں گے پکھا چلتا رہا ہے انہوں نے لگتا ہے مولوی مسیح کا کمپیوٹر ہے اور حالت یہ ہے کہ بندے ڈولے سنا رہے ہیں لکھا روپیے دے دے تھی قرآن سنا رہے تھے قرآن پڑھانا رہے ہیں گن گن کے دے دے رہے پھر وعدے دیا کبھی جی ساری فرسٹریشن ہوئی گھر بڑی وہ بھی آ کے مولوی تک کر رہی تھی یہ مولوی مطلب سال ٹینشن گھر کی ہوں گی آ کے کٹ مولوی صاحب کو لے ارے بھائی صاحب علماء دی عزت کریا کرو زمنا نرس کی سنی نرس کچھ بندے دی عادت ہوگی عراق والے پوچھتے پر مکھی مار لیے تو یہ بخاری میں چلی سے بخاری شریف حضرت عمر فرماتے ہیں اہل العراق یسالون عن قتل ذباب اے میرے کو پوچھنے کوئی مکھی تو مچھر مار لیے احرام کی عادت ہے حالانکہ یہ وہ لوگ ہیں جنہاں نے رسول اللہ دے بیٹے نو کربلا دے اندر پیاسا شہید کر دیتا جنہاں دے بارے رسول اللہ فرماندے سن ہما ریحانتا یا من دنیا اے حسن تے حسین دنیا اُتے میرے پھول نے حسن اور حسین دنیا دے رسول اللہ دے پھول نے اے معزز اور محترم حاضرین حضور دی آل نال محبت کریا نماز پڑھ دیو درود پڑھن لگیا کی پڑھ دیو اللہم صلی علی محمد و آل محمد کیا تھے او واہ میرے مالک تیری قربان جاواں نعرہ تکبیر اللہ تصویر
دل لاہور دے طلبان ایک جگہ تے دعوت اسلامی دے اکٹھے ہوئے تے انہاں دی تعداد سی 16,000 16,000 بچے صرف ضلع لاہور دے اندر لاہور دے ایریے وچ دعوت اسلامی دے مدارس درس نظامی دے تعلیم حاصل کرنے ایک جگہ تے اکٹھے ہوئے سن نگران صاحب دی اوتھے آمد سی تو اکٹھے ہوئے سن پتہ لگے کام تیار ہوا بھائی صاحب جدو وہ 16,000 عالم بن کے نکلے تو سنیت کا بول بالا ہو جائے گا بھائی صاحب اللہ تعالیٰ انہوں نے اجر عطا فرمائے اور انہوں نے برکت عطا فرمائے لو تھوڑا جا توجہ کرو تو پھر گل بکھائی ٹائم ہو گیا جو میں اپنی خدمت چند کیتا ہے اس کو بھولنا نہ اور اس کو یاد رکھنا رسول اللہ نے ارشاد فرمایا میری سارے حضور دے غلام سمجھ لو اے آخری بات سنا رہا پھر میں تھوڑی جی کربلا وچ بیان کراں گا امام حسین سرکار کا تذکرہ کراں گا حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم فرما دے نے کہ اللہ نال محبت کرو اللہ نال محبت کرو اس نے تمہیں نعمت دی میرے نال محبت کرو اللہ دی وجہ سے اللہ نال محبت کرو اس نے تمہیں نعمت دی اور حضور فرماتے ہیں میرے نال محبت کرو اللہ دی وجہ سے اور میری آل نال محبت کرو میری وجہ سے حضور نے فرمایا اپنی اولاد کو تین چیزاں سکھاؤ رسول اللہ نے ارشاد فرمایا حدیث ہے کہ اپنی اولاد کو تین چیزاں سکھاؤ قرآن سکھاؤ میری محبت سکھاؤ اور میری آل کی محبت سکھاؤ رسول اللہ کی آل پاک نال محبت سکھانا یہ ہر والد کی ذمہ داری ہے کہ اپنی اولاد کو حضور کی آل کی محبت سکھائے کہ بیٹا اے رسول اللہ دی آل ہے رسول اللہ دی آل نال محبت فرما کیونکہ رسول اللہ خود انہاں نال محبت فرما دے سی رسول اللہ خود انہاں نال پیار فرما دے سی عزیزاں نے میں وغیرہ میں کر دوست اللہ قرآن میں فرما دے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ قربان محبت کریا جی اور ساڈے واسطے ضروری ہے کہ جویں میرے مرشد حسین نے اپنا تن من دھن آل اولاد مال ہر شے قربان کیتی ہے لیکن دین بدلن نہیں کیتا اتنی کو ذمہ داری تے سارے کول بھی ہے نا بھائی اذان صحیح ہے قرآن صحیح ہے نماز صحیح ہے تھی آخو کی آتے ہو میں تمہیں مثال ایک گل سمجھایا ساڈے تہاڈے اکھاں دے وچ ایک قانون بدلیا گیا بدلن کی کوشش کیتی گئی 295 سی 295 سی ایک قانون بدلن کی کوشش کیتی گئی ایک خادم حسین کھڑا ہوا ایک خادم حسین کھڑا ہوا ہے قربانی دیتی ہے لاشاں اٹھائیاں نہیں لیکن بدلن نہیں دیتا اس دور کا یزید اس طرح بدلنا چاہتا تھا خود حسین کھڑا ہوا ہے آج خادم حسین کھڑا ہوا ہے نہ بدلن دیتا ہے نہ انہیں بدلن دیتا ہے انہیں بھی قربانیاں دیتی ہیں انہیں بھی قربانی بھائی صاحب ہوں مسئلے سمجھ آئی کہ نہیں اجے گل اس کو تھوڑی جی ادا ہو بھی ہے بھائی خادم حسین نہ بدلن دے حسین بھی نہ بدلن دے یہ مطلب ہے پھر علی نے ہوندیا ابو بکر نے بدلیا کچھ نہ جی بدلیا ہوں تو علی بھی کھڑیا ہونا آ گئی ہے گل نہیں سمجھ آئی کہ نہ آئی دو جمع دو تو چار ہی ہوتے جے علی پاک نے ہوندیا بھی بدل دے ابو بکر عمر بدل دے عثمان بدل دے کربلا کلے امام حسین آئے مدینے اس کے ترائے امام ہے امام علی امام حسن امام حسین ترائے امام نہیں بولے
ایدا مطلب ہے ابو بکر نے بدلیا کوئی نہیں جے یزید بدلن لگا تے کلے حسین کھڑے ہو گئے اور فرمایا ساڈے ہوندیا کوئی مائی دا لال دین بدلے ہو سکتا ادینا نے من شہر کہندا ہے اسلام بچا صورت حضور پر بھی آئی جد
تو شہزادا تا ستر بلائے تو کوفی کہندے نے انج لگا جویں سور ویلے آل رسول دی خیبر وچ چڑ چڑیا سونے سن حضرت قاسم امام حسن دے بیٹے انج لگا جویں آل رسول دے خیمے وچ چڑ چڑیا لکھن کے اتھے جنگ ہوئی تو اس طرح مدد جنگ ہوئی تو فلاں ارشد نام دا پہلوان کی فلاں سے فلاں سے ایسا ہویا ہوے گا لیکن بندہ ہے فقیر دا نظریہ تاریخ نے اس حوالے نال ویندا ہے کہ باطنا دی تے بائی ہزار دی جنگ نہیں ہوندی تو سجدہ نے سنت جہاد ادا کیتی جنگ کے کسی سے عزیزہ نے منہ وغیرہ میں قدر سکیو شہزاد آئے تا سسنگے کوفیاں دیاں ہزاراں تیراں تے تلواراں دے نشاناں چلے شہزاد اللہ اکبر کبیرہ میرے سجدوں میرے علیو دیر ساری تلواراں نے دیر سارے تیر نے میرے حسن پاک دا شہزادا جدو تھلے زمین تو تشریف لے آئے تو آواز ماری چچا ایک واری دیدار کرا دے مولا حسین آج اپنے بھتیجے نو اٹھائے زلفا صاف کیتیاں نے شہزادا علی اصغر بھی قربان ہوئے نے شہزادا علی اکبر بھی قربان ہوئے نے عباس بھی قربان ہوئے نے لیکن علی لو ایک قربان یزید حسین پاک اٹھائے علی اکبر دا بھیا علی اصغر دا ویر شہزادا قاسم بدر چاچو راجی نویا دے حسین دی اولاد بھی حصے دار حسن دی اولاد بھی حصے دار بن گئی کربلا وچ مولا حسین شہید ہو گئے ساری شہادتیں سونیاں نے ساری شہادتیں بڑیاں المناک اور دردناک نے لیکن کربلا دا ایک آخری منظر بڑا عجیب ہے جدو شام ڈھلیے سنی شام غریباں نہیں بول رہے شام شہیداں ہوئی بہت اللہ شام شہزادی دے گھر موجود نے لیکن میں کہتا ہو رہا او آل رسول نال پیار کرو علی پاک دی دین نے مڑ بھی شام دی نماز ادا فرمائی اصل مسئلہ یہ ہے کہ شہزادی پھر بھی مغرب پڑھی پھر بھی عشاء پڑھی ہے بہتر لاشاں گھرا بھی نے پتر بھی نے بھتیجے بھی نے کوئی بڑی عجیب رات آئی ایک لمحہ بڑا عجیب آیا وقت بڑا عجیب ہا عزیز من جدو رات ہل گئی نا رات اگی تو اگو لگ گئی تہجد دا ویلا ہویا تو شہزادی اٹھیاں نے اپنے اپنے بچیاں وچ بچے سوتے سن اوتھے تشریف لے آیا تو سارے بچے موجود سن لیکن آپ نے ویکھیا کہ حسین پاک دی چار سال دی شہزادی کوئی نہیں وہ اس جگہ تے موجود نہیں آپ نے ادھر ادھر نہیں ویکھیا سیدھا اوتھے آئی ہیں جتھے ترتیب نال 72 لاشیں پائی سن جنہ لاشیاں دے نال سر کوئی سیدہ نے بڑا دردناک مندر اور المناک مندر علیہ نے آپ نے تکیا چار سال دی شہزادی لاشاں دے کول کھلو کے لکدی نے بابا تیری تھی نکلو نہیں کر گئی پتی میں تو لے کے کربلا تک اپنے بابا جان دے سینے نال لگ کے قرآن سن کے سونا لی شہزادی نو کلیا نیند نہیں آئی بابا تیری شہزادی نو کلیا نیند نہیں آئی بابا تینو اپنی پہچان کراؤ ولا تقولوا لمن يقتل في سبيل الله امواتي شان دا ظہور ہویا ایک لا
بابا جلال دینار دبیا ہے شہزادی اپنے بابا جان دی لاش دے قریب ہوئے نا تو میں یہ کہتا ہوں نا کہ بھائی صاحب جی نے گھر دیا نا وہ اس بے قراری کو جان دے ہونے نے کہ اگر بابا جان بیمار ہو نا انہوں نے سر کو درد ہوئے تو دیاں نو رات کی نیند نہیں ہوگی میرے عزیز میں اس دھی کی گل سنا رہا جی دے بابا جان دا سار ہی نال کوئی کتنے بڑے حوصلے والے سن علی دیا شہزادیاں سارا سینہ بابا جان دا تیرا نال چھلنی گھر جاؤ گھر تو بیٹیاں سب تو پہلے کول ہو گئی اور دسیاں نے پہ ابا جی اج مینوں امی جان نے نا چھڑکیا گیا اج مینوں وڈے بھائی نے ماریا میں سکول نہیں سا میری میڈم نے مینوں چھڑکیا ہے میرے استاد نے مینوں چھڑکیا ہے دیاں دیاں چھوٹیاں چھوٹیاں ننیاں ننیاں شکایتاں چار سال گزرے چار سال تو شہزادی اپنے بابا جان دے سینے نال لیٹ کربلا دی تنہائی بیراواں دا شہید ہو جان بابا جان دا چلے جانا وطن دا دور ہونا اور 22,000 دشمناں دا گھیرا ہو بھوک اور پیاس اے نبی دے گھر والو تہاڈے تے سلام ہو تہاڈے صبر تے سلام ہو علی پاک دی شہزادی اپنے بابا جان دے سینے نال لپٹ گئیاں جد کدیاں نے بابا جدو دل گئے ہو تو ابھی بھی کربلا وچ چلیے گئے بابا تہاڈے جان تو بعد یزیدی تہاڈی دین ٹھیک دے دے آئے میں دکھی نہ لیکن علی پاک بھی شہزادی جڑی بابا جان کی خدمت کردیا نے چھڈ چلے حضور نے غلامہ کی طرف سلام کی پیش ہوئے اس نے حقی کربلا ادا کر دیا گھر کا گھر سب سکنے خدا کر دیا اس حسین مسجد کو آباد فرما مسجد آباد کرنے والوں کو آباد فرما یا اللہ جو نماز تو دور انہوں نے نماز ہی بنا یا اللہ جو بھوکے انہوں نے حلال کا رزق عطا فرما انہیں قرآن کبھی نہیں پڑھیا یا ہی انہوں نے قرآن کا قاری بنا یا مولا کریم ساری اولاد
رسول اللہ کی آل اور اصحاب کی محبت اور ادب نصیب فرما الہی بھاگ کے بنی فاطمہ کے برکو لی ماں انی خاتمہ اگر دعوت امرت کری اور قبول منو دست دعا مانا آل رسول الہی بھاگ کے محمد رسول دعا ہم گناہ گاروں کا قبول صلی اللہ علیہ وسلم